سلام سلام يا يوتيوب ተከታታዮቼ እንዴት ናችሁ? ሰላም ናችሁ? ዛሬ እናየው በ Power Quiz አማርኛ ጽሑፍን በተመለከተ ነው። ብዙ ጊዜ ትንሽ ጽሑፍ ከኢንተርኔት በመጽፈውና Power Quiz ስንጠቀም በጣም ይለያል። Power Quiz ላይ 3 አይነት የመጻፊያ አይነቶች አሉ። Power Quiz Typewriter, Power Quiz Typewriter Unicode, Power Quiz Phonetic እና Power Quiz Phonetic Unicode የሚሉ አሉ። እኛ የምናየው እዚህ ጋር እንደምታዩት ከታች ማለት ነው Power Quiz Phonetic Unicode Mode ነው የምንጠቀመው ማለት ነው። እሱ ብዙ አብዛኛው ሰው የሚጠቀመው እሱም ስለሆነ እሱ ነው የምናየው። ለምሳሌ Power Quiz Phonetic Unicode Mode የምትሆኑ ፊደሏ ፎ አረንጓዴ ሆና ቢጫ ባክግራውንድ ሲኖራት ነው። በመቀጠል ባክግራውንዷ አረንጓዴ ቢጫ ሆና በቢጫ ታ ፊደል የሆነችው ፓወር ግዕዝ ስታተስ ታይፕ ራይተር ሞድ ይሆናል። ይህኛውን አናየው። ፊደሏ በአረንጓዴ ታ ባክግራውንዷ ቢጫ የሆነችው typewriter unicode ነች። አሁን እናያለን። ይሄ ያው ኖርማል እንግሊዘኛ እንግሊዘኛው ነው። እቺኛዋ ፎ ቢጫ ባክግራውንድ አረንጓዴ ፎነቲክ ፓወር ግዕዝ ፎነቲክ ሞድ ነው። ይህን ሳይሆን አሁን አንድ ክሊክ አድርግና ፊደሏ ፎ አረንጓዴ ሆና ባክግራውንዷ ቢጫ በሆነችው እንዴት እንደምንጽፍ ነው የምናየው። እዚህ ፓወር ግዕዝ ዩኒኮድን እናያለን ማለት ነው። ፓወር ግዕዝ ፎነቲክ ዩኒኮድ ሞድ ላይ አድርገን የምናየው። እሺ፣ ይህ በእንዲህ እንዳለ ፓወር ግዕዝን መጀመሪያ ኢንስቶል አድርጋለሁ እኔ። ለምሳሌ ፓወር ግዕዝ እኔ ያለኝ ቦታ ዲስክቶፕ ፕሮግራም። ከፈለጋችሁ ኮመንት ላይ ጻፉልኝ አስቀምጥላቸዋለሁ ለምትፈልጉት ፋይል። ይኸው እዚህ ጋር አለኝ። ኢንስቶል አድርገው መጀመሪያ ለማሳየት ያክል ፓወር ግዕዝ ማለት ነው 2010 እሺ። ኔክስት እኔ ጋር ኦልሬዲ ኢንስቶል ስላደረግኩት ኢንስቶል ማድረግ አያስፈልግብኝ፣ ወይ ሞዲፋይ ወይ ሪፔር ወይ ሪሙቭ ነው የሚለኝ። ኦልሬዲ ኢንስቶል አድርጌዋለሁ። ምንም ችግር ምንም አይከብድም። ኢንስታሌሽኑ አፕሊኬሽኑ ካላችሁ ቀጥታ የሚለው ኔክስት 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 እያላችሁ መሄድ ነው። ስለዚህ ኦልሬዲ ኢንስታል አድርጋለሁ አለኝ። አቋርጠዋለሁ ማለት ነው ኢንስታሌሽኑ። ፊኒሽ አደረኩት። አክቲቭ ለማድረግ እዚህ ጋር ብዙን ጊዜ አሁን እዚች ጋር ፓወር ግዕዟን በምናጣበት ጊዜ እዚህ ጋር ስናጣት ፓወር ግዕዟን አንደኛ እዚህ ጋር ልትሆን ትችላለች። ብዙ ጊዜ ይህንን ለማግኘት ፓወር ግዕዟን ለማግኘት ኢንስቶል ካደረግን በኋላ ወይም እዚህ ጋር እናገኘዋለን። ካላገኘ ነው ግን እዚህ ጋር ሾርት ከት አይከን ጋር መጠን ደብል ክሊክ በማድረግ አክቲቭ ማድረግ እንችላለን። በዚህ ጊዜ እዚህ ጋር መጣ ቁጭ ትልልናለች። ይኸው እንግሊዘኛ ሆነ። አሁን ፓወር ግዕዝ ፎነቲክ ዩኒኮድ እንዲሆንልኝ ስለፈለግኩ ፎነቲክ ዩኒኮድ ፓወር ግዕዝ ፎነቲክ ዩኒኮድ ሆኗል። ስታተስ እንደምታዩት አሁን መጠቀም እችላለሁ ማለት ነው። ስለዚህ ለቲቶሪያሉ እንዲያመቸኝ ያዘጋጀሁት አንዳንድ ፊደሎቹ እንዴት እንደሚጻፉ ያዘጋጀሁት አለ። ይኸው እዚህ ጋር እከፍተዋለሁ። ደብል ክሊክ አድርጌ ከፈተልኝ ማለት ነው። እሺ፣ አሁን እናያለን ማለት ነው። ፓወር ግዕዝ ዩኒኮድ ፓወር ግዕዝ ፎነቲክ ዩኒኮድ በሚለው ባሳየዋችሁ መሰረት በመጠቀም የአማርኛ ፊደል አጻጻፍ ነው። አሁን ሀን ለመጻፍ እንግዲህ አሁን ነው የምንጀምረው። የመጀመሪያ ሀ ለመጻፍ ስሞል ኤች እንጠቀማለን። ሁ ለመጻፍ ስሞል ኤች ዩ እየሆነ ይቀጥላል። ሂ ለመጻፍ ስሞል ኤች አይ፣ ሀ ለመጻፍ ስሞል ኤች ኤ አናባቢዎቹ ማለት ነው።
هين لمزاف اسمول H Y نمو نتاكمو هي لمزاف H E بسمول اسمول H مجمرا بكام غزي اسمول نمتونو ليلو تانا بابيو چند تتاكونو علن H E هون لمزاف دمو H O مالتنا لمسالي كاب نابرتشي او تايب رايتر امارينيا لسلوني علو كابن بابرا مليون يشلار اتشن بجان ولن تعمل كده هنا ويما ده ولن هنا كابيتال كابيتال ها كابيتال كاب بابرتشي اتشن سنجان دي بزي نيو عمل كونو ها ميما ده ها كذا كاب بابرتشي ها يو سنكا هو كاب بابرتشي ها كنكتشي اي سنكا هي يالك التلاس لازي H مجمرو دي مجمرو حالي تهالي مصاف نمي تاكمن بمكتل ليلو تشم بمولو لا لا مصاف أنا بابيو تشون دال لهنو يمجمرو انفيدات ألن بچاب النكا لن نمي سفلن ألن نكا هلا متا تلازي إهنيو لكا يرونا نالن زي قال مسالة ألن كتتانو كاب سنابرا سنابرا فاكتر ما يمت في دلوچو ناچو ابزاني وچو زيگا نيالوت سلازي فوناتيك لاي بوانا نت مدنو مدن تاكمو ولم سالي ها سنل اتش اي من التاكم يمسلنا ها لما سافي مجمرو بنا دلم با باور بيز فوناتيك فوناتيك يونيكور لاي ها مالت يمجمرو في دل اتش راسونا ده يمجمرو في دلوچون حالها مسرسة يمجمرا وطن في دلوش لمساف يمجمرا ينجلزينيا في دلوش ناتشو ميونس لمسالي حالي تهون لمساف اسمور اتش راسو بتشون يوني كتلال مالن لالو لما لمساف ال بتشام مهمنو لو لمساف اليو يالا بزا مسرت بزي فورمات من صفاتشو بمولو النزين تتكمنو مامو لمساف يزين مسرتنا من كتلو مالن يهين راسو من كتلو لمسالي ما يمجمرا في درنكا كذا مو ميو زي كام علينا مو ميو ما ام اي ما مو سوري ما مو مي كذا ما ام اي مي ام واي مي ام اي مو ام او انجليزي ارغارتي لاسكبتنا لاسايياچو سبيس سبيس لارغنا ميزيغا ما ام نو مو ام يو نو مي ام اي نو ما M A no, M M Y no, M M E no, M M O no. بزي مسارتنا من صافو علينا. سلزي إن سام بزي مسارتك أتلا. لنزي من غراتشو لا ما س ر ك ب ت እንዳለ የመጀመሪያ ፊደሎች ይሄድና እዚህ ጋር እንመጣለን። ቼ ላይ ስንመጣ የሚቀየር ነገር አለ። ቼን ለመጻፍ ስንመጣ ምንድን ነው የሚቀየረው? ቼን ለመጻፍ ያው ሲ ላይ ነው እንመጣ ማለት ነው። የመጀመሪያ ፊደል ሲ ማለት ነው። ለምሳሌ እንቀጥል እዚህ ጋር ኦርደር አድርጉና ስለዚህ እዚህ ጋር ልምጣ። ቼ ካፒታል ምስሞልም ሳልል كابيتال مسمولم تشي من سي نم نكا تشجر يلبات تشي لمصاف يمجمرا فيدل تشي لمصاف سي نم نكا تشي ماشي زي قالم تا تشو تشي سوري تشي تشا تشي تشي እነዚህ ፊደሎች በሙሉ እነዚህ ፊደሎች በሙሉ
سي يا مجمل أن يتتكمن أن بابيوتش عند تتبقون أن يهدر يساق لا سيأتش لك يرون نوع دنجل زينيا مالان أشي چه سي بچانت چو سي يونات چا چي سي آينت چه سي اينات سوري چه چو چي چا چه سي واي چي سي اي چو سي او ناچو እነዚህ እቺ ቼን እንደዚህ ጋር ጻፍኳት ስለ ለማሳወቅ ለየት ስለምትል ነው ከሌላው እሺ በመቀጠል ረ ቀ በ ተ ነል ከም እንዲው ኬነች ቀን ከናቀ እንዳሳስቱ ለከ ኬኖ ለቀ ደሞ አሁን ልጅ ከዚህ ላይ ለየት የምትለዋ ፊደል ማነች ነጀ ነገ فا عندو نو كان نزيس تنش دنگر لأ ربو ميچلو كان ناكا ناچو كيو ناكتن اوه زيگا كا كون لكا تل زيگا كا زيگا كو كي سوري كي فا A, K, sorry, K, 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 I, Q, I, O, Q, O. لذي النزيف دلوش، النزيف دلوش، زيغا Q نو، sorry، زنيورين زنيال كيرا، Q. بوتا تنش لازم سوي كيو كيو يو ماشي كيو اي دزي كا كيو اي سوري كا كي كيو واي كذا كو كيو او بزي ما صارت نعمل صفاتش لا كي دمو يا كي نو نتاكمو لازي تنيو اتش في دل كي نو نتاكمو لازي مالن سلازي ينزي بزي ما صارت ين ما سارا كا باتا تشي نا كا و وو دبليو نو وو once نصف W cap አይፈልግም እነዚህ በሙሉ ካፍ ቢበሩም ባይበሩም ኢፌክት የሌላቸው ናቸው አብዛኛዎቹ እዚህ ጋር የተቀስኳቸው ወ ላይ W ነው ነገር ግን once እንጠቀም W cap መብራት የለበትም capital W አንጠቀምም ማለት ነው በዚህኛው ሳይሆን በዚህኛው W ሳይሆን በዚችኛው ነው የምንጠቀመው ካፕ ሰበ ከበራ ወው አይሰራልንም አናባቢዎቹ ግን ከላይ የተጠቀምናቸው ናቸው ላለመደጋገም ባጭሩ ማለት ነው እነዚህን በዚህ መልኩ ካየን እሺ እነዚህን በሙሉ ከላይ በተጠቀምነው መሰረት የምንጽፋቸው ፊደሎች ናቸው ምንም አይነት ተጨማሪ ቁልፍ ሳንጠቀምባቸው የሚጻፉ ማለት ነው ማለትም ካፕ ካፕስ ሎክ በራ ሺፍት ተጫንን ምንም ሳናርግ መጀመሪያ በአሉት አናባቢዎች የምንጽፋቸው ናቸው እነዚህ ፊደሎች በሙሉ ማለት ነው። እሺ አሁን ደግሞ ካፕስ ሎክ አብርተን የምንጽፋቸው ፊደሎች እናያለን ማለት ነው። ካፕስ ሎክ አብርተን ለምሳሌ ሼን ለመጻፍ ሼ ለመጻፍ SH ሊመስለን ይችላል በጭራሽ አይደለም። ኤስ ሎክ ለምሳሌ እነዚህ ካፕስ ሎክ አይፈልጉም ከላይ ያየናቸው ማለት ነው። ለምሳሌ ሰን ለማስ ካፕ አብርተን ብናይ ካፕ አብርቼ ሰን ልጻፍ ብል
تملكت من دميسه شيء نميسفات تلزي س كابتاي بران ميتافو مالتنو نوغوس وان سجن لمتاف شيفتن تاتشيني اس اياتشو شيفتن تاتشينين شيفتن تاتشيني كابا بتشي بتشانوس شيء نميسفات تلزي كاب سايبرا شفت بتشاب مصاف دون بمتشان اسمه بسوسة نامي تصافه ماشي هون بزي مسارات ليد استيب كونفيوزن دالا رغاتشو كاب سلوك عبرتن يمن صفاتشو عندنيا شينا هون دم سالي كاب على براهو ما نندمي صف لين نيا كاب سلال برا سينا تصافه كاب كابراس شي متا مالن كاب عبرتشينا هون يصاف كوت شي سلازي شيء لمزاف كاب سابرتين شيء زيغا زافاتو كاب بلاس كاب عبرتين لما وقتن بكا كاب بتابرا كذا في دلون مزاف نعم دوامو انجلزيني على الارجل نانجلزي لكا قول زاف اللهجو كاب كابس لوك بلاس سوري كابس لوك بلاس اس نو نزيد من صفاتو شين من صفاتو مالن تلزي بزي مسارتي من صفاتو شين يا كاب كاب على برام تفتح كابرون يا شيء سلام مسافس سلام مساف كابس لوك بلاس نزيغان متانات النزيل مساف بلاس تينا تي بلاس تي زيغا ماندراتوري كاب سي برها ناس اي برها بتام تنالو كاب بچان ده برها شفت سنتران وده قطع يمتان مالن يس ازارو چلو مصاف قطع ان نابي بيچوش كلا يسلا تاكس خواتشو يتدقى يتكتل ي كاقل سلقل لسكوت مدقى اقو من داي خون بي مالن ماشي اهون دقمو كاب سلوك سان نابرا اوف ادرگن شيفتن بمتقم يمن صفاتشو فيدلوچ ناساي لمثالي نوبوسوسا نوبوسوسن لمصاف نوبوسن لمصاف شيفتن بتشا كاب سايبرا مالن شيفت لمثالي كاب ابرچي بايو اند نغركواچ انجليزنيا لا يعرف ماشي شيفت بلاس شيفت بلاس Shift plus S كاب سايبرا مالن ازي غا ما عند بدن بندت يزولي ميزا ومفاد لغو نگر سايبرا نو كاب سايبرا كاب سايبرا Shift بمتقام نبوسو سنة بزي مسارت انا بابيوش كلا يتاكس كواتشو انا بابيوش جالو قطعي نغوصو سا سو سي يالمي قطلو بزا مسارات نقطل عالي ازيغا شفتن تاجنان شفتن تاجنان اين نسن نكا سوري اين نسن نكا يم قطلو يه شفت بلات نج اندي هو مالي Shift plus Y. A, which is your A. When I go to A, O, X, I'm going to go. Sorry, Ziga, I'm going to go. A, O, Lama, Zaf. A, O, Lama, Zaf. A. Ziga, and the other search feeder. Bezung, the image of wood. A. O. E. A, E, D, O. Nazi bermulu. X entah kat telan no, mungkin telan malan no.
نازل لما صح اكس سوري اكس انتن الى انتن سلالكوت كابل اسمه ده اكس اكس اي اكس او اي اكس سوري زيكا اي زيكا اكس او اكس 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 اي زي قاعدين x y x e كذا او دمو x o بالنزي بزي مثلاً ما هو كالونا vertical نربو كالات شو يتجلى clear لما رك نزي x o ناتشون دال او الى مزاح مالين سلازي بزي مثلاً سلازي تنيان على مزاف دمو shift plus shift plus x يونال مالنا shift plus x shift plus x نتاكا مالنا تالا مزاف shift plus t قدام الزيغان دايا جوت ايما جمران كاب عبرتن كاب بيتش عبرتن تينس النصف سعان ايما الطاو بدن بيازل نيشن عبر اهون قن شفتن تاجنان تينس النصف مانو ايما الطاو تا كذا اسبيشو انا بابيو جتا قطالات اهون دمو شفتن تاجنان بيس النناكا مانو تا تمتالات بابو بي بابي بابو أنا بابيو تشندالو هنا مالنا كذا P J Shift plus J J جو ننان تتكتل على جو Shift plus Sorry Shift plus Z صفان نيو لك أيرنا مالنا Shift ni J, Z dan secano. Menandami sefilin ini nyalin. Shift tercangkun, tercinyalo. Z. Nazi nacho malam. Kerta. Yang gede, gelalis juga tak lebih ni kerta. Bicara cerita ingin, tak nak cari daun. Dijaga ya. Ia berarau ni alaut. اوكي اهم من اللي متان اهم دمو كاب سلوك بلاس شفت بمتاكا ميمن صفاتش ولتنم نعم كاب مابرتن شفت نمتاكنا ميمن صفاتش في دلوش ناتشو دمو بكتا ناتش اه قدم اتشي صافنا اتزا اتشي نيو اتزا كاب جابرتن تين سنناكاين براتشو اتشي نيوان في دلو مو سنفالك اتشي نيوان صدو مو سنفالك كاب مابرتن شفت نمتاكنا نومن صفاتشو سلازي ازيغا shift plus اوكي كابم يبرال سيهو ازيغا لنيا كوبي ارقي shift plus كاب plus c sorry c چه چو يس افن بات با چه يس افن بات فیده لحون تمرل سو زیگای تکمانه رو مالن آشی سی یچنیان سم لمزاف زیگا این پیست لارگنا پلاس تی کاب مابرتن شفتم تاچنان منصفات نزینا چو تی
تابلت بي ها لمزاف ها هو هي ها هي هي هو النزي لمزاف اسمه النزيو كاب نابرالن بلاس بلاس ك ك سوري رسا عندي ك نصف نندي نكيرونا كاب برا شفت نيسكوين ك سوري سوري ها ها هيك نو سوري كرتا H نتش H H چنی آکات H مالنا اشی هنده گرنی آلن یکرتا زیگا کابی نابرتن كابن نورتن شيفتن بتشابه مثلاً بيه يالكوا تشولا عندي كارنيا له ما نج هامروها هامروها هيك بس هامروها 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 تجنيا شيفت ايه شيفتن تجنيا علينا يكارنيا تجنيا برات شيفتن بلاس Shift plus H. Shift plus H. Small H malen. Small H. Ahun already ye charrasin na masale in tutorial achine. Chay. Shift and bema chan. Ye mi fallu gunachow. Ha. H mi tayi gunachow. آهون دیگرلا فیدلات هچ میبرد نهچو نه دی سماچو ایکرتا انگری نه کافی نو سماچو درازو دیگرلا فیدلات میبرد لوا موا سوا توا بوا میبردن کاپا برتن W A نم نچانو مالن شیل لمچان لوا لمچان لمساف کاپ پلاس کاپ کابرانو یا زورو Dev capital itu niya cap nama ni maksudnya cap plus W kita long kat sahun bahala long kat sahun bahala cap apa bertan W A ni channel ni maksudnya total fatan bila W A W A W A maksudnya Maya tin cila lain. Kapa bercalo? Kapa bercalo? Sorry, Ellen cakui. W kapa berro? Berbuat selama itu ya cuci keyboard lah. Enam temu crash tak cila cuci. Fatan uji W answer luai mata malam. Selesai. Nasi bermulu, bazi masyarakat cakap lu malam. Kap abrce, ya L, sorry, fidelun masaf macam la lebih ni. One on main fidelun ada ni. Kap plus, kap berra, L plus. Kap berra, kaza WA, luai metal, kaza M no, plus, kap viral, WA, eshi, dahim endazi, S no. S W A ये लगातार
يالي كتلان مالد نو لو سامبل يعني اكل كده يبقال سلازي بزي مسارة تاون يمفلقو ناند فيدل لصف يصف كوين فيدل وچن يتناغر قوان قوا يمي لون فيدل لمصف مجمرة بانجليزي يسون بالانس يونون لصف لاتشو أمارينيا قوان قوا بيجي بانجليزي لصف A ma re amare sorry nye na nga yena tem sorry wata mi kafta nya nye nyu nye as guys chat na barko nye how sicho nye nyu how as fellow hello na fai chat chwala سلازي آ ما يارا ركولة صافي آ على راركو آ ما ر سلازي نيا لمساف شفت Shift plus Shift and touch any Shift Nya Shift Lalan X name is a mirror on a small net. براسك زي يا ورد تقتل لكي في الفرس في دل راسو كابي عرقو علينا برقو تاين يوم عمرنيا كابي ونو بيونو ما ترى عرقو عمرنيا عمرنيا اكس واند يستجري عمرنيا قوان عمرنيا قوان لما صافتمو كاب من دبر لما صافت شالات سلازي كوا بزي ملكو مزاح تجلال لاتشو وين مدرمو في مجمرة في دل كاب كزا نزين كاب عبرتاتشو تفعل لاتشو يتنيا اسمو المون تجلال لاتشو ن ايه فازا تشين راسو امرغم عليهم لكا في دالو ستصفوت اندازي نو لازي هاون قوان لمزا كيو نكتاتو دبليو اي يجد كاب سايبرا مجم دبليو اي تاكم شفتن بمزا هاينو زيغا ام براكيت كاب مبرات اللبات زيغا بس قلت له صافو سوري كوان كوا شيفت انت نوت ديك على في دلوتو بقى شيفت من ورا اللابات مالنا تي نغير لهذات كوبي ماشي ده اتشي تغبالس مالنا እንዲህ ነው የምትጽፉት። በመሀል ሽፍት እያያዛችሁ መሆኑ ነው። እሺ፣ ሌላ ኢትዮጵያ። ለምሳሌ ኢትዮጵያ ትከብዳለች ስትጻፍ፣ በተለይ ፕ። እሺ፣ ፊ ከሱ ጋር የሚመሳሰለውን ፊደል ለመጻፍ አማርኛውን ልጻፈው። ኢ ት
እናያለን ኤክስ አይ ኤክስ ኢ ኤክስ አይ ቲ ኢ ዮ ሺፍት ፕላስ አለች ሺፍት ትጠቅማለች በጣም ሺፍት ዋይ ሺፍት ዋይ ዋይ ኦ ከዛ እንዲህ ላደርገው ፊደል ፊደሎችን ለማነጣጠል ኢትዮጵ ኢትዮ ከዛ ጵ ነው አይደለ? እሺ አሁንም ሽፍት ያስፈልጋል። ፒ ፒኢ ከዛ እንደገና እችኛዋን መልሰን እንጠቀማለን። ኢትዮጵያ አንድ ስፔስ ላስጠጋት ቦታ ለማግኘት እንደምች ዋይ ኤ ያ ኢትዮጵያ ጠጋ ጠጋ ላድርገው ወጥ እንዲሆን ማለት ነው። ክሊር ለማድረግ አንድ ላይ የሚይዝልኝ ከሆነ ተመልከት። ኢትዮጵያ እንደዚያ ነው። እቺ አማርኛዋ ነች። ኢ ት ዮ ጵ ያ ኢትዮጵያ ለዘላለም እንቀጥላ ለዘላለም እሺ ለዘላለም አለ እና በእንግሊዝኛ ደግሞ የእሱ አቻ ፊደል አጻጻፉ ስንጽፈው ማለት ነው እንደዚህ አይደለም። ለራሱ ነው ለዘላለም ተመልከት። ለዘላለም ይሄ ተመሳሳይ ፊደሉ ነው። ትኑር አማርኛውን እንቀጥል። ትኑር እሺ፣ ይቅርታ ልቀይረው። እንግሊዝ ትኑር ት ቲ ኢ ን ኤን ኢ ት ሶሪ ት ኑ ኤን ዩ ር አር ኢ ይሄ የዚህ የቀደሙ ያየ ነው። የዚህ አቻ ፊደሉ ነው ማለት ነው። ወደ አንድ ወደዚህ እናምጠው ካለን የዚህ ጋር ኢትዮጵያ ለዘላለም ትኑር የሚለው ተመሳሳይ ፊደሉ ወይም ላንድስካፕ ላድርገው ይሄ ነገር በደንብ ክሊር ለማድረግ ላንድስካፕ አድርጌ በደንብ እንዲታይ ለዘላለም እዚህ ጋር ስፔስ ትኑር ትኑር ይሄ በፎነቲክ አጻጻፍ ይህንን ነው የሚመስለው። እሺ ሌላ ያለው የአጻጻፍ ፊደሉ ይህንን ነው የሚመስለው። እንግዲህ ኤክሰርሳይዝ በተደረገ ቁጥር ብዙም የሚከብድ አይመስለኝም። እንግዲህ የረሳሁት ያላስታወስኩት ነገር ካለ እናንተ ኮሜንት ላይ ጻፉልኝ። ፎነቲክስ አጻጻፋቸው እንዲህ ነው። እነዚህ ስፒቾች በሙሉ በዚህ መሰረት ነው የሚጻፉት። ዋና ዋናዎቹን ገለጨላቸዋለሁ። ስለዚህ
ይህንን ይመስላል የዛሬው ቱቶሪያል። ያው እናንተ ቪዲዮ ከተመቻችሁ ሰብስክራይብ ላይክ አድርጉኝ፣ ሼር ላይክ ሰብስክራይብ በማድረግ ልታበረታቱ ትላላችሁ። እናንተ ማበረታታት ሌላ ቪዲዮዎችን ለመስራት ስንቅ ስለሚሆነ እናንተ ሰብስክራይብ። ሰላም፣ አመሰግናለሁ። ቻው ቻው፣ በሌላ ቪዲዮ እንገናኛለን። እስቲ ኮሜንት ላይ የቱቶሪያል አገላለጽ ችግር ካለ ማስተካከል ያለብኝ ነገር ካለ ብትገልጹልኝ ደስ ይለኛል። አመሰግናለሁ። ሹክራን።